پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. خدا سڀ ٻارن کي پيار ڪري ٿو. خدا توهان سان پيار ڪري ٿو. سلام. هي سٺي ڳالهه آهي ته توهان ٻڌي رهيا آهيو. ڀليڪار. اڄ توهان خوش آهيو يا اداس؟ توهان اڪيلائي محسوس ڪريو ٿا يا توهان کي ڊپ لڳي ٿو؟ توهان ٺيڪ آهيو يا بيمار؟ مون کي خبر نه آهي ته توهان ڪيئن آهيو. ته مون کي توهان کي ٻڌائڻ لاء هڪ مزيدار ڳالهه آهي. خدا توهان سان پيار ڪري ٿو. توهان جهڙا به آهيو، هو توهان سان پيار ڪري ٿو. جڏهن جيئري خدا زمين ۽ آسمان کي ٺاهيو، هو انهي مهل توهان جي باري ۾ سوچي رهيو هو. هو اوهان جي لاء جام خوش هو. اڃا اوهين پيدا به ڪونه ٿيا هئا. توهان جي مدد ڪندو يسوع پريم جو ناهي پار يسوع سان لڳايو تار. پيارا ڀائرو! يسوع ننڍڙن ٻارن سان پيار ڪري ٿو. دنيا جي سڀني ٻارن سان. ڳاڙها ۽ پيرا، ڪارا ۽ اڇا، اهي سڀ ان جي نظر ۾ قيمتي آهن. يسوع سڀني ٻارن جي ڪري پنهنجي جان قربان ڪئي. يسوع دنيا ۾ هر ڪنهن سان پيار ڪري ٿو. وڏن ۽ ننڍن کي، انهي ڪري هن وٽ هر ڪنهن لاء هڪ عجيب تحفو آهي. اسان هن جي باري ۾ بائبل ۾ پڙهيو آهي. ڇو جو خدا دنيا سان هيترو پيار ڪيو جو هن پنهنجو هڪڙو ئي فرزند ڏنو ته جيڪو به مٿس ايمان آڻي سو برباد نه ٿئي پر کيس دائمي زندگي ملي. يوحنا ٽي باب 16 آيت. خدا جو پيار ڏاڍو ڀلو آهي. هن زمين تي پنهنجو فرزند ڏنو. هو ته هو اسان جي گناهن جي لاء پنهنجي جان ڏني. يسوع کي دفن ڪيو هو، پر ٽن ڏينهن کان پوء خداوند يسوع موت تي جيت ماڻي جي اٿيو ۽ هاڻي هو توهان کي سڏي ٿو ته مون خداوند يسوع تي ايمان آڻيو جيڪو توهان کي بچائي سگهي ٿو ۽ خدا تي پڻ. مون دائمي شفقت سان اوهان سان پيار ڪيو آهي، جيڪو هميشه قائم ۽ دائم رهندو. ڇا توهان يسوع جو سڏ قبول ڪندا؟ توهان کي خوشي ملندي ۽ توهان کي هاڻي ڊڄڻ جي ضرورت نه آهي. خدا هميشه توهان ساڻ آهي. هن جو پيار ڪڏهن ختم نٿو ٿئي. ڇا توهان جي دوستن کي هن ڳالهه جي خبر آهي؟ انهن کي ٻڌايو ته خدا هنن سان پيار ڪري ٿو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.